Euzubillahimineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Değerli bacı, assalamu aleyküm ve rahmetullahi ve berekatuhu. Bu çözümden bu cilmiyel teyce gardı hız kuraş bura zuhun mağar. Az para bu işkoşu zabuğun neymi cemasun kitabiyon sabah rubuğuy. İş peyj nabar akatuhu. Az para bu işkoşu muddik rubuğuy. Magan çöz mag pirat gafar suy çok. Magan çus mag firat gafar suy çok. Karım öbün vuzun sitar suy çok. Sakas maz boy ban şir boy sari. Dakas maz kahn muhimuk yar suy çok. Vatan pet vod mod bavun ç muşkel. Kanav bozun ato. Ato havun ç muşkel. Uçun valev uçun to vali gagal. Azuk insan parznavun ç müşkil. Sıca thar pet hengas pet jay karham. Panin kin lol burham may burham. Mushuk rodum turang rodum khirat pios. Gulabas avdes at lay karham. Yike mujud dar alam ç fani. Yike mujud dar alam ç fani. Yubunhum زیر کو آدم چپانی یسوی دم نیر سی دمی چگنی مت خوشی پانی چ آخر گم چپانی یچی دشمز غلام حسن غلام محمد گم گینن یرو بای یت ماسم پردگار سکون رجوع کارا خدا بانی کریم اس وانا پانین مشکلات میکر مگ پھرت گفار کو مگ پھرت کرنی والا بن کر ستر سشک ستار الویو سوخ دیم دوخ ممال تھاون کہ سوی چھ مہمک یار خدائی چھ چار ساس وٹھن پیٹھ بوت مود باون چھ مشکل بہ چھس نہ ہیکان پن دیت تہ ونیت پن مشکلات تہ ونیت پن گناہ تہ ونیت کنو بوزن اتھو ہاون چھ مشکل مشکل چھ بنیامت گمراہ چھ انسان گمت یہ چھ مشکل بنیامت وچھن والو اچھو تھو ولی گاگل یم وچھن والو اس تمو تھو اچھ گاگل وچھت تمو اچھ گال اچھ تھائمس بند ازیک انسان پرزناون چھ مشکل ازیک یس انسان چھ یہ چھ ماد پرست یہ چھ بڑ وق مشکل یہ حض پرزناون امس دل اخ خط بت زبان بیاخ یہ چھ ام صرف بے معنی ہندس نہایت ات پٹھ نال وولمت سچ تھر پٹھ ہنگس پٹھ جائے کر ہم تھر پٹھ چوٹھا تھر پٹھ چوٹھاس تھر پٹھ اوس شو بتا چوٹھاس ہنگس پٹھ کر ہم جائے پرن کے لور برہم مائے برہم یمن باسیو اس بور مو مائے مس محبت مگر کور ہم لوٹ مشکل رودم تو نہ رنگ رودم خرس پیوس نہ رودم تھر پٹھ چٹھ مشک نہ یہ گلاب اوسس نہ رودم مشک نہ رودم رنگ خرس پیوس گلابس آبس اتلائی کر یہ گلاب پٹ اتھ مو کرواس اتلائی کر ہم بکر ہس فنات برباد یہ کہ موجود در عالم فانی یہ دنیا اس من موجود چھ اس فانی یہ اگنات اید کول من علیہ فان اس مکرن وول یہ ونم زیر کو آدم چھ فانی یم سمجھدار اس گاٹ دی زیر اس تمو دو فام یس آدم چھ انسان اس فانی یس دم نیر سی چھ غنیمت عطا یار یس دم نیر سی چھ غنیمت یہ چھ غنیمت پہاڑ پہاڑ کرن خوشی فانی چھ اخر غم چھ فانی خوشی تش فانی غم تش فانی گو انسان چھ دنیا اس من یم امس پز مشت پن مشن کرن کہ امس اکنت اکہ دنیا تراون امس جواب اہ دن اس پز پنس پانس سام ہن پنس بی مشک ہن اس پز نکس ازا واتاون اس پز اللہ تعالی یاد کرن تم سن نعمت یاد کرن تم سن بارگاہ مز پنن سر تراون توبہ استغفار کرن یش یہ میسج ربو لیش مس غلام محمد گم گین صاحبن تو یوس اس تے نظم از پگا پر انشاءاللہ مور کون باقی وسلام.